ኣብዚ ሕዚ እዋን ኣጋጢሙ ዘሎ ተለባዲ ሕማም ቫይረስ ኮሮና ንምክልኻል ህዝቢ ትግራይ ዝሪኦ ዘሎ ምንቅስቓስ ዝናዲ ኢሎም ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል መንገዲ ኣየር ኢትዮጵያ ብምኽንያት ሕማም ቫይረስ ኮሮና 80 ዓለም ለኸ በረራታት ከም ዘቋርፅ ኣፍሊጡ ኣሎ። ካብ ወፃኢ ኩባንያ መርቸዲስ ብዘይካ ቨንትሌተር ንምትንፋስ ዝሕግዝ መሳርሒ ከም ዘፍሪ ኣፍሊጡ። ሰላም ጥዕና ሃበለይ ክብራት ተመልከቲ ዜናታትና ጀሚሮም ኣለዉ ኣክሊሉ ዘሚካኤለ መብዛሕትኦም ክፋላት ሕብረተሰብ መንግስቲ ዘውፅኦ ኣዋጅ ውፅፅ ግዜ ተግባራዊ ካብ ምግባር ሓሊፎም ብወለንቶኦም ሓደሽቲ ሰናይ ስራሕት ይሰርሕሉ ኩነታት ከም ዘሎ ምክትል ርእሰ ምምሕዳር ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ገሊፆም ኣለዉ። ኣብ ወፃኢ ሃገር ዝፀንሑ ክፋላት ሕብረተሰብ ይኹን ስጋት ዝሓድሮም ሰባት ንሰብ ሞያ ጥዕና ሓበሬታት ዘቕርብሉ ኩነታት ከም ዘሎን ተጠናኺሩ ክቕፅል ከም ዝግባአን እውን ኣመልኪቶም እዮም ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ወልደምረት ገዛ እዩ። ምክትል ርእሰ ምምሕዳር ትግራይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ኣብ ኣተገባብሪ ኣዋጅ ህፁፅ ግዜ መሰረት ገይሮም ኣብ ዝሃብዎ መግለፂ መብዛሕትኦም ዝወፁ ሕግታት ብግቡእ ተግባራዊ ዝኾኑሉ ኩነታት ከም ዘሎ ገሊፆም ኣለዉ። ኣዋጅ ካብ ጫፍ ናብ ጫፍ ኣብ ኩሉ ቦታ ብዘይ ሕላፍ ዘላፍ ተተግቢር እዩ። ዕዳጋታት ናይ ቀዳም ኣብ ዝተፈላለየ ብልሙድ ነይሩ እዩ። እዚ ዝበሃል ዕዳጋ ቀዳም ኣይተኸይደን። እቲ ኣዋጅ በቲ ተደንገገሉ ኣግባብ ተግበራዊ ምዃን ጀሚሩ ኣሎ። ያው እቲ 14 15 መዓልቲ ዝበልኒ ኣግባብ እውን ተሸራረፈት ክተግበረሉዋ ማለት እዩ። ብፍላይ ምስ ምዕፃብ ኣብያተ ዕዮ መንግስትን ውልቀን ተተሓሒዙ መብዛሕትኦም ትካላት ነቲ ሕጊ ብዝፈቕዶ መሰረት ተግባራዊ ዝገብርሉ ኩነታት ከም ዘሎ እዮም ገሊፆም። እቲ ናይ ኣገልግሎትን ከምኡ ብመንግስቲ ብካልኦት ክዕፀው ዝግብኦም ናይ መንግስቲ ስራሕትታት ኣገልግሎታት እውን ዕፀው ተገይሩ እዩ። ኣብ ገዛዮም ካሰራሕ እውን ተፈልዩውን ናብ ቦታእት እዩ ክስራሕ ዘሎ ኣብ ቢሮ ኮንካ እውን ከምኡ ስለዚ በት ዝተቐመጠሉ ተነፂሩ ይስራሕ እዩ ዘሎ። ስለዚ ኣብ ሓደ ክልተ መዓልቲ ኩለንተን ዝበልናየን ጉዳያት ናብ ምፍፃም ኣቲና ኣለና። እቲ ዘድለ መራርሓ ካብ ላዕሊ ክሳብ ታሕትን ከምኡ ክጣይ ዝግብኦ ከምዚ ናይ ኮማንድ ፖስት ሰክሬታርያት ዝብል ተወሳኺ ንሳቶም እውን ናብ ታሕቲ ወሪዶም ኣሎ። ናይ ታስክ ፎርስ ዝበሃል ፀኒሕ እዩ ነይሩ ስለ ዝነበረ ንሱ ና ስርሐ ፀኒሕ እዩ ተን ተወሳኽቲ እየን ሓውራት ምውዳብ ዘድልዮ ነይሩ ንሳትን ናብ ስራሕ ኣትየን ኣለዋ ካብታ ተወሰነ ተላ ጀሚሩ እዚ ምዝባታት ርክብ ናገርና እተን ክፍጠራ ዝግበአን ጉዳባታት እውን እናተፈጠራ እየን ዘለዋ። ሕብረተሰብ መንግስቲ ዘውፅኦም ኣዋጃት ብዝሰገረ ብወለንቲኡ ነዚ ሕማም ንምክልኻል ዝሕግዝ ንጥፈታት ዝዓምበሉ ኩነታት ከም ዘሎ ዝገርም ግን ያው እቲ ኣዋጅ ብፍሉይ ናይ ህዝቢ ምንቅስቃስ እናተተግበረ እዩ ዘሎ ስኢሉ ይትግበር ጥራሕ እንተሎ እንተይኮን ተወሰኽቲ ነገራት እውን እናተሰርሑ እዮም። ምስ ገሊኡ ብሚድያታት እውን ምቕራብ ጀሚሩ ኣሎ። ሆቴል ጠቕላላ ንመደቀስ ሕማት ኢሎም ዝሃቡ ኣሎ። ሆቴል ከም ሆቴል ንሕና ይተዓፀ ይብልናን ከም ምዕፃው ግን በቃ ይትረፈኒ ኢሎም ተጠቐምሉ ምስ ዓራቱ መፍለይ ይኹን ሕሙም ይኹን ብቻ ነዛ ናይ ኮሮና ቫይረስ ስራሕቲ ተጠቐሙ ኢሎም ሆቴል ዝሃበሉ ተፈላለዩ ገዛውቲ ዝሃቡን ኣሎ መኻይን ዝሃበሉ ንገልጋሎት መጓዓዝያ ይኹን ማይ መመላለሲ ቦጥ ኣብ ተፈላለየ ከተማታት ተወክሶታት ኢና ንሪኢ ዘለና። ስለዚ ናይ ኣዋጅ ናይ ምትግባር ጥራሕ ኣይኮነን። እቲ ኣዋጅ ብዘለፀ ዕውት ክኸውን ተወሰኽቲ ክስርሑ ዝግብኦም ተዳልዮም ስለ ዝፀንሑ ሓሲቦም ንእውን ስለ ዝፀንሑ ቀጥታውን ናብ ደገፍ እዮም ኮይድገ ናይ ገንዘብ ገና ኢና ሓዚ ንሕና ብመንግስቲ መዲብና ከምኡ ኢልና ደገፍ ክነተኣኻኸቢና ዘድሊ ኢና ንብል ነርና ባዕሎም ዝጀመረሉ ገንዘብ እውን ንዚ ስራሕቲ እዚ መከላኸሊ እዚ ናይ ኣፍንጫን ኣፍን ንጥቀመሉ እውን ንእውን ደገፍ ዝቡ ለዚ በብከባቢ እዩ ተወግሶታት ጀሚሩ ኣሎ ዝብሎም ናብ ሕክምና ምቕራብ እውን ጀሚሩ ኣሎ ሰብ ብፍላይ ወፃ ዓዲ ዝነበሩ
بيتسبع عدود ماي وا زاقوالنا زودنا أبدأ قاينيرو أو كروا أي مزيو نعلو ملكتات فنزلو إذا مسل مرمروه منارو نطعنا تكالات بيتسبع عدود زلازي هيوت بزلو يتكمي زلو نقراتهم سب يا مسألو زي بعلو تاريخي يجن جنا يجي مرسل زلو تحمام جنا سلازي فلتنا ملي انا كم زي معين سرعتهم ببو انو نصفحون سلازغر نطرنا خنا اكبنا يوم كل كيدنا زبون كفلتو كنقبرينا اب زحزو انا غاطيم زولو طلبا د حمام فيروس كورونا انا مكلخال حزب تگراي زريو زولو منقس قاسنا اديلوم دكتور دبرصين غارو ميكائيل دكتور دبرصين وسيخوم كم زغلصو دحنتن حالواتن حزب تگراي نمرغغاصا غاطيم زولو حدو شرخص حمام كورونا فيروس نممكاتن كم تگارو اب متحلاين متحساب نزلنا باهلن لمدن كنعبي غبايلو مالو منبر هايل سلاسه حزص اواج كابز وچ رب عي معلت زغبرن تخون اوش 4 معلت دما برك زبلو صبقاتن زن ادو تگبرات ترى ايم يم زبلو مكتر سم محدار بهراو كللاو منجست تگراي دكتور دبرصين غبر ميكائيل حزون دحننتن حلواتن حزب تگراي او كراي غزا زملكت افتي دنگاغا كر الله ويلنا اينا قميتني نيرنا بوسون نتشكر زقالل وساني دلي ايلنا في الليل ما كرايتي حجزت قن اللهم زولي زلنا زخون الكراي الكراي من قصتهم كوني فل نقول كم كوني فل نقول لازم الكتسي نقول الكراي زخون حجز ثلاثة استخارة تسنة كال تسنة المنبري أبص أجمع أتهم ذلوا تفليتو نتحقق جز زولي تعب تما بقسيو ثلاثة أزوج أمتنا يوم كابتا أواجه جوز أنا لا علت علت أستشعر كأ ما قايت شو عد حيزنا أنا هوني تعزوا إلا أنت تكلت جنزن خلوا يو تنوسن نزلنا أبز هذا هتسوان أبصرح تكبر أزغون الله جزء نحارو وره ترح كفليت كذا خراي بفركي خنس نعمت أرش تغينا تخراي حمز أرش تغنا الله ماذي ناشحن تغينا حمش تميز تغنا الله ماذي سلازي فرق واقعون تام تحجز تبهال بوانا نتزيع توسخ بسرون هم تناين نقدر إنهن ريو مش أوراري نهن الله زي كبو حلف إنهن الله زي كبو طعمي نهن الله توس عليهون صارت مفطاري زي يدل زادي تام تحجز من لا زيع بفرقي ناي من قصته تكون ناي ولك تكون مالتي إذن بستجبر مرداء كعصوا كم زقبا جاليس أم يوم دكتور دبرصين عيد صواز قبل أن توسقتي ناين قد تكالات هلا تمخنيات تزولنا إينا تدبرخ رخ تم أكاب استفلا لي سونا تأكاب زي كونة ساقم فتر ولا ترحيك هون زي يخون مخان ترى أيو فلازي بحالي خلطة معالت عزفتاتي أن ترى أينين حانتن دابونيا كافي هاو سبهالون عيد صوا عندها كافي زبهالون سويل كافي زبهالتون شو متفلا لي سلسوان نعم ذات ما فلسطين زياتنون كاب صباح جميرن ينزين كاب شران حدن مغابيت جميرن كم تنكالو تخلكلا تخلكل لهم هذه تزون ثلاثه نغرات الله زي حنتي كاو صعد نافت غير ذاتو كاب زونه وصعد معناتي ذاتو زملكتي كم مغابيت حد جميرو كساب 20 مغابيت ذاتو كيدو نستملسه انتليو ريبورت نبت قال الله تعالى ببزلوه مالك ريبورت قبل الله معلتي على إسرائيل الثانية تقول دهير صح مالتي بتم تصالح زي كم مجاويت حدك سبع إسرائيل مجاويت نوانا زعتو كم تاني وسأقول كم تقرأي كيدهم بس حمسو ملسو نبت فلالي بتهات نايتب أول زي أبو ريبورت كجورته وسينا لنا نازي معلتون فلينا لنا زي ام ريبورت زغبرلو ك 23 ك 24 ك 21 مغاب جميرو زمص اب صح مالتي زي ك وصا خون يخل ك قالوت كلاتن كتماتاتن ناي تيغراي ناوانا زاتو وي ك تيغراي وصي زملس ك وصا جميرو انت انتون كمزغبلو
يمرمروا هم تتجمير ذلوا في إيربورتون أما من قبلها قلنا كم زقبلوا ما مزقبي أدالين علينا ذحش زرزر ذلة إنفورميشن كن ركب إيطاليا فيروس كورونا ستحز صباح إسران سلسلة كم بسحو من إسرائيل حالات عنا إيطاليا دكتور ليات هادس قال لي أنا الله فيروس كورونا كم ذلوا مسرقا قصو ود سلسلة شو من عمتن قال سلسلة حمشن عمتن نبرت كتما دي سابايم كلت يوم عب السفر لي معلتات ناب دبي نيجوزو تاريخ زنبر مخانون تجري تصلو عب زحزوان عصر شو عاد سبت فيروس تحازو سبات عب ما أخل حكم إنه حاجز الناس قبر لهم كم زركبن حد حموم عب صنع حمام كتتل يقبر له كم زلو تحبير له كابزياتهم كلت سبت فيروس تحازو زي قاتات وصي ناب هاجرهم كم سلاخون تجري تصلو من قد دائر إيطوبيا بمغنيات فيروس كورونا سمانيا علم لخ برفتات كم دو قارس أفلي تقولو إذن من قد دائر أب زحزوان كأندسقات تعن علم كوي نزولو فيروس كورونا نمكل خال كأد محزوون أب سلاسة هقراس قبرو زنبر برارا كم زو قارسه إلا ومقبارز فلاتو من قد دائر إيطوبيا حزد ما كاب تمال عسرا مقابيس كلتشن عسر تخلطان عم تمر الجوميرو بمغنيات حمام فيروس كورونا سمانيا علم لخ برفتات كم زو قارسه إلا وغيرولو اسه منګه دایر ابزوب څو مګلسي به برک عالم زکایرو براتات من مللاس اقحوت کارګو غنا کغصللو یلولم اداګاوشت عدی به 50 میتاو کمز نکیس ګلڅه ات منګه دایر ابه وشت عدی زلو براتات گن کمز غصللو حبیر زلو اب عالمنا قصر بفيروس كورونا هيوتهم زسان وسبات لعلي 34 شحبه يحلو ابز موداتا كوبانيا مرشيدس بزيكا فنتليتر متنفاس حجز مسارح كم زفرف ليتولو انجنيرات يونيفرسيتي لندن مس سوميا تعنا كوبانيا مرشيدسن بمتحبر ناي ناب متنفس اكلاتنا بغطا اكسجين كاتو زغل مسارح يفريم هلاوم غليصمالو كم زيم زبولو مسارح تاع اب هوسبيتالات ولا كوانتا حلو حصرات بمهلاو بكورونا فيروس زحمو سبات بحصرات استنفاس يوتو ميسونو مهلاو متحبير زولو اب زحزوان متنفس مسارح كفري افلوتو زره بكوبانيا مرشيدس اب سومن حادث شح ماشن متنفس كم زفري افليتو زولو زناتنا وطلو لو كبرات تملكتي يارد غبرز غابير مس صطوا سبورت قلصلي سلام زغوركم تملكتنا كميتو علو زينات سبورت الساعه حيزلكم قريب لكم من زينات سبورت يا ريد غبر اغزابير اب كلنا كابزركو ماخلات مسلطن اتليتكس تحدى ماخل مسلطن ما يجو كوينو اب ماخلو استفراليو اتليتات يسلطن از مسلطن فيروس كورونا امكلخال ادلاي طنقاقاتات يغبر كم زلو غليصلو حيلم كيروس علمنا أبزح الساعات مولئة خورتا أبقود داي إلا بدا فيروس كورونا خويني ركب نتي ناتقاف حزمة زر الحمام نمعقاتن عرسخان مكلخالن زقبر زر لوربر ربون كندر استيوم منبار سبور دمتوانة تقراي أب مأخل مسلطان أتيتكس مايشو ترخيبو نتي تلاباد فيروس زقبر لزر لوت أمتن تنقغن انتاكم زمسل تعزيوم أتليتات أمي تاسفان مكنن تعارن بك بتخالنا متن ترن قتفلالنا نسارح لنا خالا دمو كمقونا لتفلالنا حبيان سحد مترو ترحاقنا مدك اسنا لا بحدت حاوسنا نهر سميرنا تفلنا نهر سلنا زبرنا تلما نحصو للي امتنا نحصو قصرت نس بتنقى قصرتنا نحللنا بك ابتخال متن سو صرت كحلن اوه نم كراو خولت كامتنا ارم تكون تكفلن اوه سلام تمنام تقارن اوه حمام شاد حش مالتي على من لا علمنا ايتوبيان يا كم تستلف لوتي كوينه كن الزحمام زي بعرسه مكل خلق كنقاصر نخلنا ماتي يا أوند كاب إيد كم حسابنا تسعة على ماتي إيدنا بدهم بيجلنا تحسينا كابنا خكين كاب مجبنا كاب كوف مبهر الجميل كماتي بس كسم حصلت يوم أكل زقبرنا ذلا صوني حيو زي حجة يكونن كاب نعلس من جلنا أنا ماتي سامنا بمحساب كاب ونبر مفلاي كاب دور ميمدك أصلا نوين خا زي زوتين كاب كذي خلته جلنا لذي عرسنا بدهم بنكال خلنا زلنا ماتي أسلطاني زنابو كبير بوغونم اتزقبر زلوت انك اغان تقلزو اتم اثليتات ابدا قزنا برو مركب كاب مغناسي جمري بل احنا زي امازي ماسلطان يا ماكل كماسلطان كم تزللنا سرح بسحيت او اثلتات نقور اللينا نايتي مكل خال هدت بتجمرنا يجمارو صبو ايدنا قاتم كافت بر جمرنا يدوم تحاسو من خاتو ببنا يعلوم حسابهم سلل اللوم لك تعطيون نوينهم لكان سيون نوينهم استاف سرحتيون نوع علو الوين سلل اللو بزينا جمرنا إلا لنا ماتي سلزي مستي نايدق للو مركون كافتنا مجمرنا نورا وتوتالي أولا مسرازينا وزحنا نحنا ماتي
بعد ما يطعن ناز خنو برهانة تغلو دمام اتزلو جمارو تبقيو كابز بزل علوان كنت انا خرو اناي بلوم هذا كاودي جميرو تي تجميرو زلو تطعن اخيرو خوط للو اوزي تكال اوزي ما سلطانيا تيوزي زلو محاورة ساوغن كتتلك قبرلو كم تجميرنا يا زلنا خما ناوسم من خا هذا كان ياسل زخونه او غزيت زسل زيه كم زي اخ قتل لو تنايدك غن من قصاص تجمير له بتعنا ورداتنا نايزي كتما من قصاص بو هوسبيتال غن من قصاص تجمير زي كقتل له زي ابزي بيروتات زكبر زلو اومو تقريو فساس اومو تقريو ما يقريو بدنبي قدمي متاو قدمي ناو من بن تحاتيو كتقم له كاو تقراريو كا تقراريو كا متقام زبحل كترف له زي جنزاب حديرو بزملكته بانا بب بز رخمنا يو زي استمرو خنه ولنا او تريننج مكياتو بز حساب سلاز مس مسوم خير راهو اقوارتنا لنا معناتي مكياتو تزمس للسس كاب تفال لي بوتاي منالباش ناي من لباد وي ناي من تحلف عقمون زل على سلاله هنا كواتاتهم نخلخلو قبرنا يوم لنا معناتي انا مود اساس قمنا نكون خلنا لهم انت الحزن يتايو ابزي اخوينو لد اليوم نغرات كتتلنا قبرنا ابزي كابزي كيوصو كاب دغل مصاسون كيرخوم بزي كالتفقدلو بعلم كاب بعلم يوطاي مسوم ركب كم زي يغبر نغصال الحزن اي بروجرام زي نيو نبر تاريخه تصاتي غانتا مانشستر يونايتدن هاجراويت غانتا انجليزن ريو فرديناند ودد رعمت 2010 2020 بريمير ليج انجليز نخسر زصويعو ابزا ساعه بسن كلب دا فيروس كورونا تقاريص زركب غطمات بريمير ليج انجليز نخسر زن حدش ودر كدالون زوغلص فرديناند دغفت ليفربول طعنا حزبهم قدميا خسروا يغبايلو كوفيد 19 استفرالو زي مدرغان مقراص سبورتاون طفتاتن اساطحو كمزلو زفلت كوينو اكلو من خان مكابن ابزي يليلو غزا قعص اغري صوتا مخانو كندردالنا خبليو فرديناند زخخيرو فرديناند ابزربو انن غانتاين ابزخونه تنهلو طعنا حبرت سمنان حزبنان بزلعاله كقدسنا نيرو سلازي مز يتوردر زحاشه سغمتي كوسدو لي غبا خول دما غلي صلو جرمنو اكافالي غانتا مانشستر سيتي الكاي غوندوغان صوع بريمير ليج انجليزي زعامت ان ليفربول كو هاباي غبا ايلو صوع بريمير ليج انجليزي زعامت نملعل كلتا عوط راح زترفا ليفربول اكافالي منحن حتا غانتا مانشستر سيتي غوندوغان ولا تليك تزي تزازيمو صوع ان ليفربول مهاب فتحاوي خبل غليصو غوندوغان ابر ايتو كما سبورتنيا متن فتحاوي ختكون يغبا اكاز تفلالي ريتو تاتنا توهاوي يركبو صبوق عامت نزحلفا غانتا زوددر مسراز صبوق اي متن كبل دما وسيخو غليصو بزي كازي غانتا تات انجليز نتصاوتن كاب زخفلو مهايا بمنكاي نحاغز كوعلا صاوعيت ان تقريبا انا دلوي يخبل دما حساباتو اطنخيرو صبركم تملكتنا زينات سبورت ساعات زي ميم زمسنيرو من زينات سبورت يا ريد غبر اغزابير حبيركم تنحي مستروف من لواتنا بروح معلتي هونلكم زينات هذه الساعات فزيمنا كبرات تملكتي دحن وعلو